گېپىنى ئاڭلىدىم بۇلارنىڭ. ئەمما چاندا ئۇتمىدىم. ئۇلارنىڭمۇ بالىلىرى بار-دە مەندەك. تاشلارنى تېپىپ، لايلارنى، سۇلارنى چېچىپ. قارىسام، پەقەت ئالىي مەكتەپكە ئۆتكەنلەرنىڭ گېپىنى قىلماي تۇرۇۋالدى بۇلار. ئەمما ئاخشام قۇرباننىڭ ئېتى دەھشەت يۈگرەپتۇ جۇمۇ. ئاباكنىڭ ئېتىنى ئېلىۋېتىپ قاپتۇ، قارا. ئەنكى مۇ شاشتىن بوي قارا، مۇنداق دېدى دەپ، ئاشتاقلا بىر گەپلەرنى قىلىۋاتىدۇ. ئۆزىنىڭ گەپلىرىنى. شىنجاڭ داشۆ بىر ئالىي مەكتەپكە ئۆتكەننى، ئىمتىھاندا ئۆتكەنلەرنىڭ گېپى چىقمايۋاتىدۇ-دە. توختا، روزى، ئەمدى بىر كاللاڭنى ئىشلەت دەپ، شۇنداق لاينى ئېلىپ، ئاپئاق ئاقات قويغان تام باتتىكەن. تامغا بېرىپلا بىر قوشۇلغان بىر تەڭ ئىككى دەپ يېزىۋىدىم بىر بوۋاي. يا، قىلسىز. كىم ئۇ بۇ؟ تۈدىنىڭ سېرىقى بۇ. پېچەت تامغا مۇشتاق خەت يازامسەن؟ دېدى. ئو، رەقەت ئاكاممۇ مۇشتاق تاملارغا لاي بىلەن خەت يېزىپ، شىنجاڭ داشۆغا ئۆتۈپتىغۇ ئاشۇمۇ. دېۋىدىم. يو، رەقەت شىنجاڭ داشۆغا ئۆتۈپتۇ جۇمۇ. دېدى. ئو، بىزنىڭ ھاسان ئاكامنىڭ ئىككى قىزى نۇڭداغا ئۆتۈپتۇ، قارا. ئو، تۇغاننىڭ بىر بالىسى سىپەنگە دەمدۇ. ئابلىكىمنىڭ چوڭ قىزىمۇ ئاشۇ شىنجاڭ داشۆغا ئۆتۈپتۇ دەپ، بىر 20دەك ئۇچۇرنى بېرىۋەتقالدى بۇلار. ئۇچۇرنى بېرىۋەتقالدى بۇلار. كاللامغا پاكىز قاچىلاۋېلىپ، ئەتە-ئەت چاڭ چىقىرىۋەتتىم. ئىش بېسىۋالدى جۇمۇ ئۇژىنىگە. بۇ يېتىشەمەن. بىر ھارۋا بولدى تۇخۇم يىغىمەن. بولماي، ئىككى ئاكام بار تۆپەمدە. يا ئاكا، بىر ھەپە دېيىشىپ بەرسەڭلار بولمامدۇ ماڭا؟ يا بىر ئائىلىۋى كارخانا ماڭغۇزساق يامان بولامدۇ؟ ماڭغىنا ۋاي، ماڭ توينا دەپ. ۋاي، كاللاڭلار ئىشلىمەيدىكەن سىلەرنىڭكى. مەن ئىدىيەڭلار ئېچىلماپتۇ جۇمۇ ئاكا سىلەرنىڭ. يا سىلەر تۇرۇپ مەن يات ئادەمنى ئىشلىتىمەن مانا ئەمدى. سەن ئەمەسمۇ ماڭغىما؟ ۋاي، ۋاي، ماڭا، ماڭا، ئوينىغىنا ماڭا ئاياقتا. ئارىلاي ئېتىپ قالدىم. ئۇ يىلى بىر 800 سومدەك تۇخۇم يىغىۋېتىپتىمەن. پۇلى. ھەسەنكام پۇلىمنى يىغىپ بېرىدىغان بولدى. شۇنىڭ بىلەن 9-ئايدا بۇ ئاكىلىرىمىز ئالىي مەكتەپلەرگە ماڭدى. يۇرت ئىچىدە بەك چوڭ بىر كەيپىيات چىقىپ كەتتى-دە، ھەممە ئۆي-ئۆيدە خۇشاللىق. قوي سويۇپ، ئالىي مەكتەپكە ماڭغانلارنى تاماققا چاقىرىۋاتقان، قاقلارنى، قۇرۇتلارنى خالتىغا قىلىپ، ئاشاققا بېرىپ يەڭلار دەپ بۇلارغا سوۋغا قىلىۋاتقان. بۇ كەيپىيات يىلدا باركەن، مەن ئەمدى شۇ يىلى ھېس قىپتىمەن-دە، ئەمدى مەن. ئاشۇنداق قىلىپ بۇلارنى داغدۇغا بىلەن شىنجاڭ داشۆ، نوڭدا دېگەن يەرلەرگە ئۇزىتىۋەتتۇق. ئۇلار كەتتى، يەنە مەن قالدىم، قارا. ئۇ كەتكەندىن كەينىدىن كەتكىلى بولمايدىكەن. يەنە باش شىركەتكە بېرىپ، ئىش تاپاي دەپ، ھەسەن ئاكامنى قىچقىرىپ، ھەسەن ئاكا، ئەمدى نېمە ئىش قىلىمەن ۋوي دېسەم، روزاخۇن، مانا ساقام. بىردىن كەچمىگىچە بىر يەتكىلى بولمايدۇ. ماڭا چوڭ ئادەمنىڭ گېپىنى قىلىپ بېرىدۇ ئۇ. ئۇ ئەمدى تۇغۇت-پۇغۇتنىڭ خۇش خەۋىرىنى تاشلىۋەت. سەن ئۇ سەۋىيەدىن ئۆتۈپ كەتتىڭ ساقا. ئەمدى سەن مۇشۇ ئوتتۇرا مەكتەپنىڭ ئالدىغا چىقىپ، 11دە ئوقۇۋاتقان، كېلىنلەرگە ئىمتىھان بېرىدىغان ئاكىلىرىڭنى تۇتۇۋال. نۇرغۇنى بار. بۇ بازار، ئوت بازار جۇمۇ ساقام. ئوتتۇرا مەكتەپنىڭ ئالدىغا چىقساڭ، 11دە ئوقۇۋاتقانلار بار دە. ئاكا-ئۇكا بولۇپ قالسا، ئەسكىلەر خۇش خەۋىرىنى ئېيتىۋەرمەمسەن. بۇ بايقالمىغان يېڭى ئىش تۇتسا بۇ دېگەنكىن، بولدى ئاكا، يامان يىراققا ئوتتۇرا مەكتەپنىڭ ئالدىغا نېمە بىلەن چىقىمەن دېسەم، 50 سوم پۇلغا مەن ساڭا ۋېلىسىپىتتىن بىرنى ئېلىپ بېرەي دەپ، ئۇمۇ مەبلەغ سالىدۇ ماڭا. مەن ئۇنىڭغا توپىدەك پايدا قىلىۋاتقان تۇرسام، 50 سومغا بىر ۋېلىسىپىت ئېلىپ بەردى، چوڭ شېرىكىم. شۇنىڭ بىلەن بۇ ۋېلىسىپىت بىلەن ئوتتۇرا مەكتەپنىڭ ئالدىغا چىقىمەن. ئەمما بۇ يىل ۋاقىتنى چىڭ تۇتۇپ، روزاخۇن قىلىۋەتمىسەڭ، كېلىنلەرگە سەنمۇ باشلانغۇچقا كىرىپ كەتسەڭ، ئېنىڭ كەينىدىن ما پۇل تېپىش پۇرسىتىڭدىن قۇرۇق قالىسەن دېدى-دە. بولدى، ئوتتۇرا مەكتەپنىڭ ئالدىغا ۋېلىسىپىتنى سېلىۋەتكەن. لىق، نېمە تولا، جاغا سايدا ئالما تولا. ئالمىنى سېلىپ چىقساڭ، سائەت 12دە دەھشەت قورسىقى ئېچىپ چىقىدىكەن بۇلارنىڭ. يا ئاكا! نەچچىدە ئوقۇيسەن ئاكا، نەچچىدە ئوقۇيسەن سەن؟ 11دە ئوقۇيمەن دېدى. ئالما يېگىنە، ئالما يېگىنە ئاكا، ئالما. نەق 11لا يەيدىغان ئالما، ئېلە ئاكا. ياخشى ئوقۇي جۇمۇ ئاكا، ئەتىگۈن ئالىي مەكتەپلەرگە ئۆتۈپ قالساڭ، خۇش خەۋەرىڭنى مەن ئېيتىمەن جۇمۇ دېسەم، ۋوي، بولدى، سوقام، گەپ يوق. يا ئاكا، سەن نەچچىدە ئوقۇيسەن دېسەم، 11دە. ئالما يەر ئەكەل، مەن قىزىل يېگىنە ئاكا. سەن بىر گەپ قىلمايلا بىرنى يەۋاتىدۇ. نەچچىدە ئوقۇيسەن ئاكا؟ سەن 9دا دەيدۇ. ۋاي، قويە ئەمسە. ئالما 11 ماۋۇ. دەپ، ئەمدى بۇ تىجارەتچى ئادەم، ئۇنىمۇ قولۇمدىن بېرىۋەتمىدىم. ھە، يېگىنە ئاكام، 2 يىلدىن كېيىن سېنىڭكىنىمۇ ئېتىمەنكەنغۇ دەپ. ئۇ تىجارەتكە توغرا بولمايدىغۇ بۇ. ئۇنىمۇ يېگۈزۈۋەتتىم. ھە، ھەدە نەچچىدە ئوقۇيسەن ھەدە؟ دېسەم، 11دە ئوقۇيمەن دېدى. ھە، ھەدە، قىز بالىنىڭ 11دە ئوقۇمىغا ئاسانما؟ يېرەم ئالمىنى. ئىسمىڭ نېمە؟ ئاينۇر دېدى. جېنىم ھەدە. يالغۇز يېرىم قالساڭ مەكتەپلەرگە مەن ئاپىرىپ مەن ئەكىپ قوياي. ياخشى ئوقۇي جۇمۇ ھەدە، سەن دېگەن قىز بالا جۇمۇ، كەلگۈسىدە جۇمۇ ھەدە. دېسەم، ھوي، ماقۇل ساقام، ياخشى گەپ قىلساڭ ھەممە ئادەمگە ياخشى بولىدىكەن. بىر 25دەك چۆپ قاتنى تۇتۇۋالدىم بۇلارنىڭ ئارىسىدا. قىپ قالدىم بۇلارغا مۇلازىمەت دېگەننى. ئۇ نېمىسىنى ئاپىرىپ بېرىمەن، ئاي، ئالما ئاپىرىپ بېرىمەن، سۇ ئاپىرىپ بېرىمەن، تاۋۇزلارنى ئاپىرىپ بېرىمەن. ياخشى دەم، ياخشى ئوقۇسۇن دەيمەن، ئەمما مەقسىتىم شۇ، خوش خەۋەر ئاخىرىدا تۇخۇم. بىر كۈنى كېتىپ قالسام، غەيرەت ئاكام ئوقۇيدىغان كۈنى كۆمۈر توشۇۋېتىپتۇ، قارا. ئۆ، غەيرەت ئاكا، نېمە ئىش قىلىۋاتىسەن؟ سەن ساراڭمۇ، مەكتەپ بارمامسەن سەن؟ ما كۆمۈرنى ئەكىرىۋەتمىسەم، ما ئۈركۈپ كېتىدىكەن دەيدۇ. ئۆ، مەن ئاداشلىرى بىلەن، مەن قولۇڭ جۇ ئاكا، جۇ، جۇ، جۇ. قوللىرىنى جۇغۇزۇپ، ما ئوقۇيۋەرسەن بولدى، مەن توشۇۋېتىمەن دەپ. قىلىۋەتتىم ئىشلىرىنى. بۇلارمۇ دەھشەت ئۆگەندى جۇمۇ ماڭا. بىر كۈنى كەپتۇ، روزاخۇن دەيدۇ، غەيرەت ئاكام. نېمە دېسەم، ئېتىزدا بېدە باردى، ئەكىۋېتەمسەن سەن دەيدۇ. ئۆ، مەن قانداق ھارۋاي دەيمەن، مەن كىچىك تۇرسام. ئەكەلمەمسە؟ دەيدۇ. ئۆ، ئەكەلمەيمەن ئەمەس، ئەكېلەلمەيمەن ئاكا. ئەكىۋەتە، دەيدۇ. ئۆ، ئەكېلەلمەيمەن، مەن ئۆرۈۋەتمەمدىم ھارۋاڭنى دېسەم. ئەكەلمەيسەن، دەيدۇ. ئەكەلمەيمەن. ئوقۇمايمەن، سەن قانداق قىلىسەن؟ ئۆ، ھەيران قاپتىمەن. ماڭا ئوقۇپ بېرەمدۇ مەن؟ ئۆ، جېنىم ئاكا، شەنبە، يەكشەنبە كۈنى ئەكېلەيلى، ئۆلۈپ قالمايدۇ ئۇ بېدەڭ، دەپ ئاران قىلىپ كىرگۈزۈۋېتىپ، خاپا، كەيپىياتىم ناچار، ۋېلىسىپىت بىلەن چىقىپ بارسام، سانىيەم ھەدەم ھېلىقىنى، نېمىدىكى، ئاينۇر ھەدەم بايامقى. خادىكتا ئولتۇرۇۋاپتۇ، بىر دوستلىرى بار، خادىكنىڭ كەينىدە لويۇڭى بار، تاۋۇز قوغۇنى بار، ئوقۇيدىغان كۈنى تاققا ئويناپ مېڭىپتۇ دېگىنە بۇ. ئاي، ۋېلىسىپىت بىلەن خادىكنىڭ ئالدىدا توختاپ، توختىتە ئاكا خادىكنى، توختىتە ئاكا خادىكنى، توختىتە! يېرىۋېتىمەن بىر يېنىغا، تاشلالىسەن ئۇ چاغ. ئاتىمەن! سەن خادىك توختاتتى. ئاينۇر ھەدە، نېمە قىلىق ماۋۇ؟ سەن ئىرغىپ، ۋەي جېنىم ساقام، روزاخۇن، ۋەي قانداق قىلىمەن؟ ۋەي مەن ساڭا تاقا قويمىدىم، ئۇنتۇپ قاپتىمەن جېنىم ساقام. بۇ ساۋاقداشلىرىم بىلەن تاقا ماڭغانمىز دېدى. ۋە بىر تاقا ئەسقاتامدا ساڭا. 2 ئاي قالدى ئالىمبەي، چىقە، چىقە، چىقە. ئاپىرىۋەتتىم ئۇنىما. كىرە. بىر يېرىم سائەت دەرس قاپتۇ. ۋە بىر 3 مىنۇت بولسىمۇ ئوقۇيسەن، ئوقۇما. ئۇنى كىرگۈزۈۋېتىپ، تېرىكىپ قاپتىمەن ئۇ كۈنى. مۇنداق كېتىپ بارسام، بىرسى مەكتەپتىن قېچىۋېتىپتۇ تاماتلاپ. پوكى چىقىدى تاشلىنىپ. قاچا! بىر ئېتىدىم، روزاخۇن! مەن 7دىن ساقام، 7دە ئوقۇيمەن مەن. تاش ئاتما ماڭا. يەتتىلەرنىڭ كېيىندە ئەمدى مەبلەغ سالمايمەن، كۆتەرمەيدۇ-دە. ئۇنىڭغىچە كىم بار، كىم يوق. ھە، رەسمىي بۇلارغا ئاشۇ باشقۇرىدىغانلار بولدى. مەن كۆڭۈل بۆلۈۋاتماي، كۆڭلۈمدە يامانلىق يوق. خۇدا ئايلاپ تاڭسىقانلارغا كىرىمەن قارا. تۇتۇۋالىمەن بىرلىرىنى. ئاپىسى بىلەن دادىسىغا دەيمەن، جازاسىنى ئالا بېرىدۇ. كوچىلاردا قۇرۇق پاراڭ قىلىپ تۇرغان بولسا كېلىپ، ھە، ئاكا، ئىمتىھانلار بار جۇمۇ دېسەم، ۋىي، ۋىي، مانا، مانا، مانا. قويغۇزۇۋەتتىغۇ مۇنۇ. ئاشتاق باشقۇرىمەن. ھەم يامان بولسۇن دېمىدىم. مۇنداق ھېلىقى بورت خالات، مۇنداق بورت ئويناۋاتقانلارنى كۆرۈپ قالسام، ھە، ئۇرە ئاكا. 2 ئاي قالدى. شىنجاڭدا شۇ يىگىت تارتىپ ئۇرەشنى. ۋاي، مانا، ئوينىمىدىم، ئوينىمىدىم. كېيىن ئاتا-ئانىلىرى ئۇقۇپ مېنى، ئاتا-ئانىلىرى پاراڭلىشىدىغان بولدى مەن بىلەن. بىر كۈنى غەيرەت ئاكامنىڭ دادىسى كەپتۇ، روزاخۇن. ھە، ساقام، ئەمدى سەن بىلەن مۇشۇ غەيرەتنىڭ بالىنىڭ ئىستىقبالى توغرىلىق بىر پاراڭلىشاي دېگەن سەن بىلەن. مەكتەپ تەرەپنىڭ نېمە دېدى دېسەم، مەكتەپ تەرەپنىڭغۇ، مەكتەپتە ئىش بولسا ياخشى دەيدۇ، بىراق مۇشۇ جەمئىيەتكە شۇ روزاخۇن مەسئۇلدى دەپ سېنى دەپ بەردى، ساقام. دېدى، ئەمدى ئاكام، غەيرەت ئاكامغۇ ياخشى. ئەسلى مۇشۇ غەيرەت ئاكامنى تەبىئىي پەندە ئوقۇتماي، ئىجتىمائىي پەندە ئوقۇتىدىغان بالىتى شۇ ئاكام مانى. بولدى، ئەمدى ھازىر نېمە قىلماڭلار، بولدى، بالىغا بېسىم بولۇپ قالدى، دەپ. ئاشۇلاردىن ئۆگىنىۋالغان گەپلىرىم. ئاشۇنداق قىلىپ، ئەمدى ئۇ چاغدا ئالىي مەكتەپنىڭ ئىمتىھانىنى 7-ئاينىڭ 7سى ئالاتتى. 7-ئاينىڭ 7سىگە بىرەر ھەپتە قالغاندا مېنىڭ ئوت ئالدىراش ۋاقتىم. ئۇچۇپ يۈرىمەن-دە، شۇ چاغدا رادىيودىن بۇ ياڭاق يېسە، ھېلىقى ئەس تۇتۇش قابىلىيىتى ياخشى بولىدۇ دەپ بىر نېمە ئاڭلاپ قالغان. ھەسەنكامدىن بىر مىشكاپ ياڭاقنى ئېلىۋالدىم. ياڭاقلا يېگۈزمە بۇلارغا. مۇنداق قىلىپ، ئەي، يېگىنە، مىشكىل يېگىنە. سەنچۇ؟ ياخشى، ساقام. مەن ئىشىكتىن يېرە، يېرە، يېرە. بۇ ياڭاق بىلەنلا ئۆتۈپ كەتسەڭلار، زادى بۇ بۇنچە مەبلەغنى سالىمەن مەن. يېرە، يېرە. ئاشتاق قىلىپ تۆپۈرلەپ. ئەمدى مەن كىچىك بالا بولغاندىكىن سائەت 8دە ئۆيگە كىرىپ يېتىپ بولۇشۇم كېرەكتە. بىر كۈنى 11 بولۇپ كەتتى. ئۆيگە كىرسەم، دادام قولىغا چىۋىقنى ئېلىۋاپتۇ. ھە؟ نەدە؟ 11 بولدىغۇ، نە يۈرسەن؟ يا دادا، ئويناۋاتىمەن مەن. بىر ھەپتە قالدى ئىمتىھانغا، جېنىم دادا. بۇ تەكرار قىلغۇزمايمەن مەن ئۇلارنى. ھە، ئۇنداق بولسا مەيلى، مانا ئاپاڭنىڭ گېپىگە كىرىپ كېتىپ قاپتۇ، بولدى، ياتىۋەر، بولدى. ئانا دېگەن ئاشتا كۈچكەيتىپ قويۇپ، جىم تۇرۇۋالدىغۇ ئۆزى. ئەتە سائەت 4تىلا ئوقۇتۇۋەتكىنە دادا مېنى. سەن نېمىگە دەيدۇ؟ زېشىغا چىقىمەن ئۇلارنى. ھازىر چىقىۋايدى. ئاخىرى 7-ئاينىڭ 7سى كەلدى. ئۇ كۈنكى جىددىيچىلىكىم، ھەي، مېنىڭ مەكتەپنىڭ ئالدىدا تۇرۇۋالدىم. بولدۇڭلارمۇ ئاكا، تەييار بولدۇڭلارمۇ؟ ئاچقىلە كىتابلىرىڭ بىلەن بىر نېمىسىنى كۆرگىنە، كۆرگىنە، كۆرە. ئاينىرايدا تاشلىدىڭ سېغىزلىرىڭ ھېچ، ھېچ، ھېچ قىلىپ بەرمەي. تاشلىرا بولدى. يانچۇق قانداق، قانداق قىلىۋاتىسىلەر؟ نېمىگە دىققەت قىلىڭلار؟ ماقالىغا دىققەت قىلىڭلار جۇمۇ، 20 نومۇرلۇق ماقالىغا. ئاستا ئېكولوگىيەنى سەن پىششىقلا دەپ قوياي. 8 بولدى، بۇلار كىرىپ كەتتى. ئاي، ئەيسىيونىڭ ئالدىدا تۇرغاندەك تۇرۇۋاتىمەن دەيمەن. ساق سالامەت بىر چىقسا بولاتتىغۇ. بىر ئوڭۇشلۇق بولۇپ كەتسە بولاتتىغۇ. سەن، بىرسى، يا روزاخۇن، بىزنىڭ بالا قانداق بولا دەيدۇ. ۋاي، قانداق بولا؟ ئاياقتا ئويناڭلار ھە، مېڭىڭلار ھە، ۋاي، ۋاي. ئەمدى بېرىدۇ، بۈگۈن ئەمدى قانداق بولىدۇ؟ سائەت 10 بولغان چاغدا چىقتى. ئابلەت ئاكا، قانداق بولدى؟ ياخشى بولدى. يىگىت، يارايسەن، مانا ئىككى تال ياراي، مانا. ئۆتە ئاكا. يارايسەن، مانا ئىككى تال ياراي، مانا. ئۆتە ئاكا. يۈز تۇخۇم. نەتىجەمنى كۆرىدىغان كۈنۈم دەۋا. تۇرسۇنئايدا قانداق بولدى دېسەم، ياخشى يازدىم ساقام. ھەي، يىگىت، يارايسەن دە، مە. ئەپتۇ دە، سۇ ئىچە. غەيرەت ئاكا، قانداق قىلدىڭ دېسەم، تازا دەپ تىلىنى چايناۋاتىدۇ، قارا. 1000غا چىقتى، ئوڭاي ئەجىر قىلدىممۇ مەن؟ ئۆ، قەيىرنى؟ بىر شېئىرنىڭ تېمىسىنى بېرىپتۇ، دوستلۇق دېگەن شېئىر ئىكەن. كىم يازغان، قايسى دەۋردە يازغان، قايسى شېئىر دەپ شۇنى يازالمىدىم دەيدۇ. ئۆ، ساتىغان كېتە ئاكا، 145-بەتتە بارغۇ كىتىپىڭنىڭكى. ئۆ، ئۇ دوستلۇق دېگەن تاڭ سۇلالىسى دەۋرىدە يازغان لى بەينىڭ شېئىرىغۇ ئۇ. يېشىل تاغ تۆرىدە تۇرار سېپىلنى، زىلال سۇ شەرق ئاقىدۇ تامان. جۇدالىق ئىلكىدە خوشلاشتۇق بۈگۈن، نىشانسىز قولۋاقتەك سەپىرىڭ قايان ئاشۇغۇ؟ ۋاي، شۇ ئۇيغۇرچىسىنى يازمايسەنكەن، ساقام، شۇ خەنزۇچىسىنى تازا بىلەلمىدىم دېدى. ئۆي، خەنزۇچىسىنى بىلمەمسەن، ساتقان كېتەي ئاكا. ۋاي، شىڭشاڭ خېڭبىگو بەيشۈي راۋدۇڭچىڭ سىدى يىبى گوپۇڭ ۋەنلىچىڭ غۇاشۇ. يۈز تۇخۇمنىڭ بېشىغا چىقىپسەن سەن، ئۆتەلمەي قالغان. ياڭاق دەيدۇ، ۋاي، نېمە ياڭاق؟ بولدى، ئۆتە، بولدى. ياڭاق يوق. دەپ، شۇ چۈشتىن كېيىن ماتېماتىكىنىڭ ئىمتىھانى بار. ۋوي، تولىمۇ يۈرىكىم سۇدە، ئۇ ماتېماتىكىدە ئۇ. ماتېماتىكا ئىمتىھان كىرگۈزۈۋەتتىم بۇلار. ئەمما دىققەت قىلىڭلار جۇمۇ ئاكا، كىتاب قارا. مەسىلىگە دەپ قوياي جۇمۇڭلار، مۇنداق قىلىڭلار. ئاۋۋال بىلىدىغان يەرنى يېزىڭلار ئاكا. ئېنىڭكەيدە نېمە توغرىلىق گېئومېترىيەنى ئاندىن بىلدىڭمۇ؟ ئۆزۈم ئوقۇمايمەن ئۇ گەپلەرنى. يامان دىققەت قىلىڭلار جۇمۇ ئاكا، ئەشەلەرگە ئېكس، ئىگرېك دېگەنلەرنى قەتئىي قىلمىسۇن. ئەي، ئىسمىڭنى يېزىشنى ئۇنتۇپ قالما جۇمۇ، ئەڭ ئاۋۋال ئىسمىڭنى يېزىۋەت. سائەت 2دە ماتېماتىكا ئىمتىھان بولدى. بۇلار كىرىپ كەتتى. يەنە بايامقىدەك مۇشۇنداق تۇرۇۋاتىمەن. جىددىيلىشىپ كېتىپ بارىمەن. خەپ بىر چىقار، قۇربان جىكام چىقتى. ئاكا، قانداق قىلدىڭ دېسەم، تولۇق يازدىم دېدى. يىگىت، يارايسەن. تۇخۇم 800 بولدى. قىلدىم دېسەڭچۇ دېسەم، بولماي، ساقام شۇنى، مەن قورقمىغىلى بولدى، مەن ئۆتەتتىمغۇ، بۇرۇندىلا ئۆتۈۋاتقانغۇ مەن. يارايسەن جېنىم، ھەدە. ئاينۇر ھەدە دېسەم، نېمە؟ سېزىپ بولدى يۈرىكىم. نەنى يازالمىدىڭ؟ مەن قولۇمغا يېزىپ چىقتىم، مەن يازالمىدىم دەيدۇ. نېمىنى يازالمىدىڭ دېسەم، ماۋۇ تانگېنۇس، كوتانگېنۇسنى يازالمىدىم دەيدۇ. ئەي، جېنىم، ھەدە، ئۆي، بۇ ئوڭ تەرەپ پليۇس، سول تەرەپ مىنۇس. كوتانگېنۇسنى يىلتىز بەلگىسىنى باشقا چىقىرىۋېتىشەي، ئېنىڭكەيدە ۋاي تەمشىكىدىن بىر ئېكس كوتانگېنۇس. ئاشۇنى ئۇقماپتۇ، سالام. ۋاي، بارغۇ ئۆزۈڭنى كىتىپتا. چىقىرالمىدىم دەيدۇ. ئۆ، باغدا تاڭ سويساڭ پوكىسىنى ئۆلگۈدەك چىقىرسام مۇنداق قىلىپ. يامان. ئاخىرى ئىمتىھانلارمۇ تۈگىدى. تۈگەپ، 80% ئاكا-ھەدىلىرىم ئالىي مەكتەپلەرگە ئۆتتى، قارا. ۋاي، جاغىستايدا گەپ بولۇپ كەتتى. روزاخۇن تۇتقان بالىلار 80% ئۆزى. بۇلارنىڭ خۇش خەۋىرىنى ئېيتىپ قالدىم. ئۆزۈم ئەجىر قىلغان خۇش خەۋەر دەۋ. ۋاي، شىنجاڭدا شۇ ئۆتۈپتۇ 10 تۇخۇم. نۇڭداغ ئۆتۈپتۇ 10 تۇخۇم. بىرسى ئۇقۇشماي مىنزىدا شۇ ئۆتۈپ كېتىپ قاپتۇ، قارا. مىنزىدا شۇ ئۆتۈپ دېسەڭ، ئاي، كاتىگى بىلەنلا بېرىدىكەن. پوخو، پوخولىرى بىلەنلا. ۋاي، ماي، تىنىپ كەتتىم. ئاي، بازار ئوت. بۇ ئاكا-ھەدىلىرىمىزمۇ ئالىي مەكتەپلەرگە كەتتى. ئېنىڭ كەينىدىن بۇلارنى يولغا سېلىۋېتىپ، مەنمۇ ساق-سالامەت باشلانغۇچ مەكتەپكە كىرىپ كەتتىم. رەھمەت. ھەتتا بالىلىرىمىز يەسلىدىن تارتىپ ئالىي مەكتەپلەرگىچە ھەقسىز دېگۈدەك مائارىپتىن بەھرىمەن بولۇۋاتىدۇ. ئىلتىماسىم، بالىلىرىمىزنى تېخىمۇ ياخشى ئوقۇتۇپ، كۆپلەپ ئالىملارنىڭ، كۆپلەپ كاتتا-كاتتا زىيالىي ئادەملەرنىڭ چىقىشىنى چىن دىلىمدىن ئۈمىد قىلىمەن. رەھمەت سىلەرگە. ئەمدى مەشەدە بىر دەۋالىدىغان بىر يۈرەك سۆزۈم بار بولۇپ قالدى. مېنىڭ مۇشۇ خۇش خەۋەر دېگەن تېمىنىڭ ئىلھامىنى سەۋەبچىسى بولۇپ قالغان ئادەم مۇشۇ مېنىڭ ئولتۇرغان دادامچۇ. چۈنكى دادام ئۆزى دېھقان ئادەم. دادام يىلدا بىر قېتىم، بىر قېتىم خۇش خەۋەر ئېيتىدۇ. يىلدا بىر قېتىم. تۇخۇمغا ئەتمەيدۇ. نېمىگە ئېيتىدۇ دېسەڭلار، مانا خالمۇرات ئاكام گۇۋاھ. ھەر يىلى ئەتىياز مەزگىلدە قار كېتىپ، يەرلەردىن يېڭى ھو چىقىپ، ئەمدى ياز، باھار باشلانغان چاغدا يەردىن تۇنجى بولۇپ ئۆسۈپ چىقىدىغان بىر ئاق چېچەك دەپ بىر گۈل بار. شۇنداققۇ ئاكا؟ يىلتىزىدىن كولاپ يەيمىز. شۇ ئاق چېچەك ئېچىلغاندا بىزنىڭ مەھەللىدىكى دېھقانلار بولسۇن، شۇ ئاق چېچەك ئېچىلغاندا بىزنىڭ مەھەللىدىكى دېھقانلار بولسۇن، چوڭلار بولسۇن، قىز-ئوغۇل، ياشلار بولسۇن، بىر ئىككى تالدىن قولىغا قىسىۋېلىپ، باھارنىڭ كەلگەنلىكىدىن خوش بولۇپ، «ھە، خۇش خەۋەر، ئاق چېچەك ئېچىلىپتۇ» دەيدىغان بىر گەپ بار-دە. دادام شۇ ئاق چېچەك ئېچىلغان چاغدا سەنلۇڭ موتونى ئېلىپ، كىيىم-كېچەكنىڭ نوچىسىنى كىيىپ، ئاق چېچەك زارلىقلارغا بېرىپ، ئاي، كولاپ، مۇشۇ دادامغا قارىساڭلار، ئىككى قۇلاقتا 15 تالدىن 30 تال ئاق چېچەك. شىلەپىسىنىڭ ھېلىقى گىرۋەكتىكى پەيلىرى، ما يانچۇق، ما يانچۇق، مۇي تىز-پىزدىن تارتىپ، سەنلۇڭ موتودا لىق ئاق چېچەك. ئاي، قىز كۆچۈرىدىغان توي ماشىنىدەك كېلىدۇ مەھەللىگە. ھە، ئاق چېچەك! ۋوي، ئاق چېچەك كېسىپ خۇش خەۋەر، خالمۇرات، ئالە، ئالە، خالمۇرات، ئېۋاقنە. ۋوي، جىقاراق ئالە، يىلتىز بارنى ئالە. مۇي مەھەللىدە ۋارقىراپ باشقا كىيىدۇ. باھارنىڭ كەلگەنلىكىدىن خوش بولۇپ كېتىدىكەن-دە. مۇشۇ خۇش خەۋەر دېگەن تېمامنى ئويناشقا مۇشۇ دادام سەۋەبچى بولۇپ قالغان. ئەمدى ماتېرىياللاردا دېيىلىشىچە، ئۇزۇن ئۆمۈر كۆرۈشنىڭكى بىرىنچى دورىسى كەيپىياتىنى ياخشى تۇتۇش، كەڭ قورساق بولۇش دەپتۇ. ئۇنىڭ كەينىدىن يەنە بىر ماتېرىيالدا ئوقۇدۇم. دادىدىن بالىغا قالىدىغان ئەڭ چوڭ مىراس دادىنىڭ پەزىلىتى دەپتۇ. مانا مەن ھاياتنى سۆيۈپ ياشاشنى، كۈلۈپ ياشاشنى، ئەردەك ياشاشنى، ئادەمدەك ياشاشنى دادامدىن ئۆگەنگەن. رەھمەت. روزاخۇن ئېل-خەلق چاقچاقلىرىنى يۈكسەكلىككە كۆتۈرۈپ، ھەممىمىز قايىل بولغۇدەك دەرىجىدە بىز ياخشى كۆرگەن مىليارد كۈلكە سەھنىسىنى ھەممەيلەنگە سوۋغا قىلدى. ئۇستازلاردىن مىننەتدارمىز، قەدىردانلاردىن مىننەتدارمىز. ئەمدى روزاخۇننىڭ يەنە بىر ئالاھىدىلىكى بار. سۆزمەنلىكىدىن، ئىنكاسىنىڭ تېزلىكىدىن، چاقچاق يۇمۇرغا ئۇستىلىقىدىن باشقا ئانچە-مۇنچە دۇتار چەپ قويىدۇ، ناخشىمۇ ئېيتىپ قويىدۇ. ئەمدى بۇ ئالاھىدىلىكلىرىنىمۇ يەنە شۇ داداڭغا باغلايمىز، شۇنداققۇ؟ تۇداخۇن دادىمىز ئۇزۇن يىللىق پېشقەدەم خەلق سەنئەتكارى. ناخشىنى چىرايلىق ئېيتىدۇ. بايا روزاخۇن ئۆزىنىڭكى بارلىق مېھىر-مۇھەببىتىنى رەھمەتكە، بىر دەستە گۈلگە مۇجەسسەم قىلىپ، دادىسىغا سوۋغا قىلدى. ئەمدى تۇداخۇن دادىمىز ئۆزىنىڭ مېھىر-مۇھەببىتىنى ناخشىغا جەم قىلىپ، بىزگە سوۋغا قىلسا قانداق دەيسىلەر كۆپچىلىك؟ ئەڭ ياخشى ئالقىشلىرىمىز بىلەن تۇداخۇن دادىمىزنى سەھنىمىزگە تەكلىپ قىلىمىز. مەرھەمەت! ئوغلۇم، سەندىن ئارزۇلىرىم شۇ. بوپ ئۆتكەي كۈلكە ئاۋازى. ئوغلۇم سەندىن ئارزۇلىرىم شۇ. يار بوپ ئۆتكەي كۈلكە ئاۋازى. بولسا رازى دوست-يارەن سەندىن، داداڭ سەندىن مىڭ مەرتە رازى. بولسا رازى دوست-يارەن سەندىن، داداڭ سەندىن مىڭ مەرتە رازى. رازى بولام بەقەلىرىمغا، يەلكەمگە ھەم ئاتقانلىرىمغا. سۆيدۈڭ قاداق ئالقانلىرىمغا، داداڭ سەندىن مىڭ مەرتە رازى. كەتتى مېنىڭ ئۆمۈر باھارىم، ئۆزۈڭ ئوغلۇم تىككەن چىنارىم. مېۋە بەرگەچ ئارزۇ ئارمانىم، داداڭ سەندىن مىڭ مەرتە رازى. مېۋە بەرگەچ ئارزۇ ئارمانىم، داداڭ سەندىن مىڭ مەرتە رازى. نامىڭ بىلەن ئۆچمەيدۇ نامىم، دېمەك، ئوغلۇم، سەن شەرەپ شانىم. دېمەك، ئوغلۇم، سەن شەرەپ شانىم. كەمتەرلىكنى يار تۇتساڭ دائىم، داداڭ سەندىن مىڭ مەرتە رازى. كەمتەرلىكنى يار تۇتساڭ دائىم، داداڭ سەندىن مىڭ مەرتە رازى. داداڭ.